السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اڄ تہاکوں دھماکے دار، دھوئیں دار عید دی آفر ݙیندا پیاں۔ عید دی نو پٹھاں، ہک ٻکرا، پیور اوریجنل مکھی چینی، کھٹے کلر دے وچ۔ جیڑھا تہاکوں میں ریٹ ݙیساں، توں وی خوش تھیسیں، تیݙے سڄݨ وی، تیݙی ٻڈھی وی۔ باقی لائکیں دی بارش کرݨی ہے۔ کل میں ویڈیو لائی نا راجن پوری دی، وک ڳئن، لوڈ ہی تھی ڳئن۔ کھرا بندہ ہاں، کھری چیز ݙیندا، صاف ستھری، مناسب قیمت او ݙیندا نا، توں وی یاد کریسیں، تیݙے سڄݨ وی یاد کریسن۔ میں لوکیں آلے کار کوئی 35، 40 نہیں منگدا، میں ہک سڄݨیں دا دل خوش کریندا۔ میں پیسے نال پیسہ وٹیندا، کوئی نفع کائنی کریندا، کیونکہ میں آہداں کئی سنگتی، کئی دوست اے محبت کر کے اپݨے دل وچ سنت والا، برکت والا کم کرن۔ ایندے وچ وݙی برکت ہی وے، حلال دا رزق ہے، ایندے وچ جتنا ایندے وچ برکت ہے، تہاݙی سوچ وی کم نہ کریسی۔ باقی میݙے سڄݨ جیڑھے پراݨے ہیوے نا صدر بھائی دے، ایویں تساں اڄ میکوں، میݙا لڳدا پیا اڄ پٹھان نال مقابلہ۔ میݙی ویڈیو جے ملین اچ نہ ڳئی تے پچھے میں آکھساں میݙے سڄݨ، میݙے فالوور کائنی۔ باقی نوید گوٹ فارم صدر بھائی کوں جتنا تھی سکے لائک کرو، شیئر کرو، اکاؤنٹ کوں فالو کرو۔ باقی نمبر میݙا لکھ گھن، 0346 5810490۔ کال نمبر اے، واٹس ایپ نمبر اے۔ ہک ہک جانور ݙکھیساں، گارنٹی شدہ۔ 10، 10، 11، 11 مہینے دا پٹھا ہی نہیں، 13 مہینے دا لیلا ہی وی۔ اے تیکوں جیڑھی میں قیمت ݙیساں، وݙا خوش تھیسیں۔ ایندی کوئی قیمت کائنی۔ ویڈیو دے نال جڑا رہویں، لائک والے بٹن تے انگوٹھا ٹھوکیں بیٹا۔ انشاءاللہ مقابلہ، مقابلے دے نال لائک دبا کے کرݨے، دبا کے۔ پٹھان نال مقابلہ ہی وے، سرائیکی تہاݙے بھرا دا، صدر دا۔ ہݨ تیکوں جانور کلے کلے کر کے ݙکھینداں، ویڈیو دے نال جڑا رہویں۔ جیڑھا تیکوں ریٹ ݙیساں نا، بالکل مناسب ریٹ ݙیساں۔ نمبر 1 دے اتے بریڈر ݙیکھ، ماشاءاللہ ڈکوڑے جھالر والا۔ ہیں ٹائم ٻچے دی قیمت 1,10,000 روپیہ ہے۔ خبر ہے صدر بھرا تہاکوں کیا قیمت ݙیسی۔ تساں خوش تھیوو۔ اے ماشاءاللہ نمبر 1 دے اتے بریڈر ویندا پیا پیور کھٹے کلر دے وچ۔ نمبر 2 دے وچ ماشاءاللہ اے پٹھ ویندے زبردست۔ نمبر 3 دے وچ 100 داݨے دے وچ ہک دا گونی ہوندی ہے۔ نمبر 3 دے وچ گونی پٹھ۔ نمبر 4 دے وچ ماشاءاللہ، ماشاءاللہ اس کی خوبصورتی، اس کا حسن دیکھ نمبر 4 تے۔ نمبر 5 دے اتے دیکھ ماشاءاللہ بہت ہی پیاری چیز ہے، حسن والی چیز ہے۔ میں حسن دے پیسے گھنساں، ٻکری دے نہ گھنساں۔ نمبر 6 تے دیکھ ماشاءاللہ زبردست، ہک مہینے تک کراس تھی ویسی نمبر 6 دے اتے۔ نمبر 7 دے اتے چیز چیک کر ماشاءاللہ، ایݙی پیاری چیز نا، ایویں دل آہدے کوں ݙکھی تے ٻیٹھا۔ نمبر 8 دے اتے آندی پئی ماشاءاللہ ہیرا، اے ہیرا پٹھ نمبر 8 دے اتے۔ نمبر 9 دے اتے اے آندی پئی ہے۔ ہݨ ویڈیو دے وچ تیکوں ریٹ نال جڑیا ہوئی، مناسب ریٹ، لائکیں دی بارش، پٹھان نال مقابلہ ہے، میݙی ویڈیو ملین وچ ونڄے۔ چسکا پارٹی سے معذرت، باقی 2 گھنٹے دا میݙا ٹائم ہی وچ میں ریٹ ݙیساں تاں میں پابند ہوساں۔ نمبر 10 دے اتے ماشاءاللہ جیڑھا میں ریٹ ݙیساں، جیڑھا بھرا گھنݨ چاہے، پاکستان دے کہیں کونے، غیر ملک کہیں کونے ٻیٹھے، میݙا پاکستانی بھرا، انشاءاللہ ٹوکن بیعانہ کرا ݙیوائے، کل آؤ، اڄ شام کوں پہنچو، صبح آؤ، پرسوں پہنچو، تہاݙے کیتے رکھ گھنساں۔ باقی لائک شیئر لازم کرے۔ ہݨ ریٹ سݨو تے ویڈیو کوں اینڈ کریندے پئے۔ فائنل، فائنل دھماکہ دار، دھواں دار عید قربانی دی آفر، سستی سستی آفر، کیونکہ میں راجن پوری دی لائی ہے نا، خلاص سیل تھی ڳئی ہے۔ اے مکھی چینی دا 2 گھنٹے the time we, final rate وی نا 2,05,000۔ ہک بریڈر نو پٹھاں، 2,05,000 روپے دی دھماکہ دار، دھوئیں دار آفر۔ اللہ حافظ۔